اسان جي وچ ۾ اسان جي ڀيڻ ايڊووڪيٽ جوتي پرڪاش آهوجا پڻ آهن. مان انهن کي عرض ڪندس ته اچن. اهي به اسان جي ناسڪ جي ڪهڙي به مهلا جي مهلائن جو ڪاريڪرم هوندو آهي، سنڌي هجن يا ٻي ڪئي مهلا هجن، انهن جي ڪاريڪرم ۾ هميشه پنهنجو سهيوگ رهندو آهي ۽ هنن جو سهيوگ اونئي به سڄو جيڪو جمنالاس اينڊ سنس جيڪو آهي ايڊووڪيٽ ڪمپني، انهن جي معرفت به سڄي ناسڪ جي اندر انهن جو ڪم آهي. ته مان ديدي کي رڪويسٽ ڪندس ته اهي اچن ۽ اڄ جي باري ۾ پنهنجا ويچار پيش ڪن. جئي جهوليلال. جئي جهوليلال ديدي. جئي جهوليلال. جئي جهوليلال. سڀني کان پهرين ته مان شڪر گذار آهيان رتن ڀيا جي، جنهن هنن هي پليٽ فارم ڪريئيٽ ڪيو آهي ۽ اسان کي موقعو ڏنو اٿئون اڄ ڳالهائڻ لاء. مان ڏاڍي شڪر گذار آهيان توهان سڀني جي. مان جوتي پرڪاش آهوجا، مان هڪ پيشي سان وڪيل آهيان ۽ اسان جي پتا شري جمنا داس آهوجا، انهن جي نالي سان جيڪي آهوجا فرم آهي اسان جي، ايڊووڪيٽ جمنا داس آهوجا ايسوسيئيٽس، انهن سان جڙيل آهيان ۽ اتي مان سول ۽ فيملي ميٽرس جيڪي آهن اهي هينڊل ڪندي آهيان. جيئن چوندا آهن نه، هڪ ڊاڪٽر جي گهر ۾ سڀ ڊاڪٽر هوندا آهن، تيئن هڪ وڪيل جي گهر ۾ سڀ وڪيل آهن. اسان جي گهر ۾ سڀ وڪيل آهن. ايون هاڻي اسان جي ٿرڊ جنريشن، منهنجو جيڪو پٽ آهي اهو به وڪيل ٿي ويو آهي ۽ اهو اڄ هائي ڪورٽ ۾ پريڪٽس ٿو ڪري. اڄ مان توهان کي هڪ سنڌي ڀائرن جو هڪ اداهرڻ ٿي ڏيان. جيڪي اسان سنڌي آهيون اهي سڀ ڪيڏا پريم وارا هوندا آهيون ۽ ڪيڏو سڀني سان ملي جلي ڪري رهندا آهيون. منهنجا هسبنڊ جيڪي، اهي به هڪ وڪيل آهن ناسڪ ڊسٽرڪٽ ڪورٽ ۾ ئي. اهي اڄ ناسڪ ايڊووڪيٽ ايسوسيئيشن جا وائيس پريزيڊنٽ آهن. اڄ ناسڪ ڊسٽرڪٽ ڪورٽ ۾ هارڊلي 5 يا 6 وڪيل سنڌي وڪيل آهن، باقي جيڪي سڄي ميجورٽي آهي، اڄ 4000 وڪيل هوندا ناسڪ ڊسٽرڪٽ ڪورٽ ۾، باقي جيڪي سڀ آهن اهي آئدر مراٺا لابي جا آهن يا براهمڻ لابي جا آهن يا ٻيا ڪهڙي به لابي جا آهن. ته هن سڀني جي وچ ۾ اسان هڪڙي مائنورٽي ڪميونٽي وارا اگر وائيس پريزيڊنٽ پوسٽ تائين اچي ٿا سگهون ته اها ڏاڍي وڏي ڳالهه آهي. اهو ڏاڍو ڊفيڪلٽ ڪم آ اڄ جي زماني ۾ هن لابين سان ڪانٽيسٽ ڪري ۽ هن پوسٽ تائين اچڻ لاء، ۽ اهو به پريسيڊنٽ کان به وڌيڪ ووٽس کڻي ڪري هڪڙي وائيس پريسيڊنٽ پوسٽ واري کي مليا آهن. اهو هڪڙو ريڪارڊ ٿي ويو آ اڄ ناسڪ ڊسٽرڪٽ ڪورٽ ۾ ڪي وائيس پريسيڊنٽ کي پريسيڊنٽ کان به وڌيڪ ووٽ مليا آهن، ۽ اهو به جڏهن هڪڙو ڪوئي مراٺا ڪينڊيڊيٽ، هڪ نه ٻه ٻه مراٺا ڪينڊيڊيٽس هنن جي اپوز ۾ هئا. مان اهو اڄ سڀ انهي ڪري ٿي ٻڌايان ڪي اهو سڀ ڇو پاسيبل ٿيو. اهو سڀ پاسيبل آ ڇاڪاڻ اسان سنڌي ماڻهو جيڪي آهيون اهي ڏاڍا پيار وارا هوندا آهيون. سڀني سان پيار سان رهندا آهيون، سڀني سان ملي جلي ڪري رهندا آهيون، سڀني سان هسندا ٻولندا آهيون، کلندا آهيون. جيئن رتن ڀيا چوندا آهن نه، جيڪو مسڪرائي اهو آهي سنڌي ۽ جيڪو نه گهٻرائي اهو آهي سنڌي. ته اهو آهي هن جو ايگزامپل، هڪ وڏو ايگزامپل آهي هن جو. هنن سڀني جي وچ ۾ رهي ڪري هڪڙي مائنارٽي ڪميونٽي وارا جيڪي جتي هارڊلي 5-6 سنڌي وڪيل آهن، انهن سڀني ۾ وائيس پريزيڊنٽ پوسٽ تي ڪانٽيسٽ ڪري جيتي ٿو اچي، ۽ اهو به سڀني کان ميجورٽي ووٽ سان. اهو هڪ وڏو ايگزامپل آهي اسان سنڌي ڪميونٽي لاء، ڀئي اسان ڇا نٿا ڪري سگهون، اسان هر فيلڊ ۾ اڳيان وڃي ٿا سگهون. اهو هڪ هن جو ايگزامپل آهي. ٻيو مان سنڌي ليڊي ايسوسيئيشنز جي هن سان به جڙيل آهيان. رتيڪا ڀاوشيا ڪلچرل فورم انهن سان مان جڙيل آهيان. مان هنن جي ميمبر آهيان. هن فورم ۾ اسان سنڌي ڪميونٽي لاء ڪلچرل پروگرامس ڪندا آهيون. اسان سنڌي موويز ارينج ڪندا آهيون. اسان سنڌي ليڊيز لاء سنڌي گربا ارينج ڪيوسي، انهن جي لاء ڪامپٽيشن رکيسي، سنڌي اسپورٽس ايڪٽيوٽيز ڪيونسي. ان ۾ اسان اسپورٽس ڪرڪيٽ ۽ بيڊمنٽن ڪامپٽيشنس رکيونسي. توهان کي مان ڇا ٻڌايان، سڀني سنڌين ليڊيز ايڏو اتساهه سان ان ۾ پارٽيسپيٽ ڪيو ڪي اسان کي معنيٰ اسٽاپ ڪرڻو پيو انٽريز، ايڏيون انٽريز آيون سنڌيز ليڊيز جي. ته اسان هن ڪلچرل فورم جي ٿرو سنڌي ليڊيز لاء پروگرام ارينج ڪندا آهيون. ٻيو مان آهيان هڪڙو اسان جو پيارا پريوار ميريج بيورو آهي. پيارا پريوار اهو نالو ڪيڏو سٺو آهي نه. پيارا پريوار ۾ اسان جيڪي به پيارا پريوار آهن انهن کي هڪ ٻئي سان جوڙڻ جي ڪوشش ڪندا آهيون. اسان مٽي مائٽيون جوڙڻ جي ڪوشش ڪندا آهيون. اسان جي پياري پريوار جي جيڪي رجسٽريشن في آهي اها صرف 500 روپيا آهي ۽ اهو به ون ٽائيم. هڪ دفعو توهان 500 روپيا ڏئي ڪري رجسٽر ڪيو ته توهان آلويز اسان سان رجسٽر آهيو، ان ۾ ڪوئي رينيوئل وغيره ڪجهه به نه ٿيندو آهي. هن ميريج بيورو ۾ اسان جڏهن اسان فارم اشو ڪندا آهيون ته هن ۾ اسان ڪليئرلي مينشن ڪندا آهيون ڪي اسان ڀئي توهان جي رڪوائرمينٽ ڪهڙي آهي. ڀئي اگر ڊاڪٽر ڪينڊيڊيٽ کپي، ايجوڪيٽيڊ ڪينڊيڊيٽ کپي، فيملي وارا کپن يا نيوٽرل فيملي کپي، جيڪي به رڪوائرمينٽس آهن اهي توهان سڀ مينشن ڪيو فارم ۾ ۽ ان حساب سان ئي اسان پنهنجو جيڪي به آهي بايو ڊيٽاز وغيره سڀ شارٽ لسٽ ڪندا آهيون. جنهن کي جهڙي رڪوائرمينٽ هوندي آهي انهن کي ان جي ئي حساب سان انهن جا بايو ڊيٽاز اسان انهن کي ڏيکاريندا آهيون. جنوري 2019 ۾ اسان هڪڙو وڌو ور سميلن ڪيوسي ايڪسپريس ان هوٽل ۾. ان سميلن ۾ اسان صرف اونلي ايجوڪيٽيڊ جيڪي ٻار آهن پنهنجا سنڌي ٻار انهن کي ئي گهرايوسي. هي پيارا پريوار جيڪو ميريج بيورو آهي اسان جو اهو اسان صرف سنڌي ٻارن لاء ئي ڪندا آهيون. ان ۾ اسان صرف ايجوڪيٽيڊ جيڪي ڪينڊيڊيٽس آهن انهن کي ئي گهرايوسي. جيڪي گريجوئيٽ ۽ ابو گريجوئيٽ آهن انهن ئي ٻارن کي اسان انوائيٽ ڪيوسي. ۽ اهو سميلن ايڏو معنيٰ ان کي رسپانس سٺو مليو ڪي ان مان ڏاڍا پازيٽو رزلٽس اسان کي مليا. ڏاڍي مٽيون معنيٰ 5-6 رشتا ان ٽائيم ئي معنيٰ اهو ٿي ويا، پڪ ٿي ويا. ٻيو به اسان هڪ سميلن ڪيوسي، اهو سڀ اوپن ڪينڊيڊيٽس لاء هو، ان لاء به ڏاڍو سٺو رسپانس اسان کي مليو. هاڻي لاڪ ڊائون کان پهريون اسان هڪڙو اهو سميلن ڪرڻ وارا هئاسي، اهو خالي ڊائيورسي جيڪي ڪينڊيڊيٽس آهن انهن لاء ڪرڻ وارا هئاسي، but because of lock down, جيئن لاڪ ڊائون اچي ويو ته اهو اسان جو پروگرام رهجي ويو. هي پيارا پريوار جي باري ۾ مان توهان سڀني کي انهي ڪري ٿي ٻڌايان ڪي اڄ مٽي مائٽي ۾ ڏاڍو پرابلم ٿو اچي پيو. شادين ۾ اسان جي سنڌي ٻارن جي شادين ۾ ڏاڍو پرابلم ٿو اچي. جڏهن اسان اهي سميلن ٿا ڪيون ته ان ۾ بوائز ڪينڊيڊيٽس جيڪي آهن نه انهن جا نالا ڏاڍا اچن ٿا، پر جيڪي گرل ڪينڊيڊيٽ آهن اهي اڳيان ئي نٿا اچن. ته مان رڪويسٽ ڪندم گرل ڪينڊيڊيٽس کي به ڪي اهي به پنهنجا نالا رجسٽر ڪن، اڳيان اچن ته ڇا ٿيندو، تڏهن اهي سڀ ڳالهيون اڳيان وڌنديون. اڄ مان ٻڌائيندم، اڄ مان فخر سان چوندم توهان سڀني کي ڪي اسان جي هڪ ڀيڻ جيڪي آهي جسٽس وجيا تاهل راماني، اهي مدراس هائي ڪورٽ جا چيف جسٽس هئا، بامبي هائي ڪورٽ جا ايڪٽنگ چيف جسٽس هئا. اهو مان انهي ڪري ٿي ٻڌايان ڪي اسان جا جيڪي سنڌي ٻار آهن اهي سڀ اڳيان وڌن، انهن مان ايگزامپل وٺن، اڳيان وڌن ڪي اسان جا سنڌي هر فيلڊ ۾ آهن، اهي هر فيلڊ ۾ ڪجهه نه ڪجهه ڪري ٿا سگهن. اڄ ان ئي 2020 ۾ بامبي هائي ڪورٽ ۾ جسٽس اڀي آهوجا هنن چارج ورتي آ. اڄ اهي بامبي هائي ڪورٽ جا جج آهن. مان رڪويسٽ ڪندم پنهنجي سڀني سنڌي ٻارن کي ڪي اهي پڙهن لکن ۽ انهن سان گڏ پنهنجي سنڌي ٻولي به ضرور ڳالهائين. گهر ۾ ته سنڌي ڳالهائين پر ايجوڪيشن به ضرور وٺن. مان لاسٽ ۾ اهو ئي چوندم، فخر سان چوندم ڪي اسان سنڌي آهيون ۽ مون کي ناز آهي ڪي مان سنڌي آهيان. Thank you Ratan ڀيا. Thank you. واه واه ديدي واه واه هن ۾ جيڪو توهان اهو ڪم ڪندا آهيو بيروز ميرو بيرو ميرو جي پيارا پريوار جي دوارا پر ديدي هن اندر هڪ ڳالهه جي مٿان ٿورو ڌيان رکجو اسان جي ايترو ويجهر جي اندر اسان جي سنڌي سماج ۾ شادي ٽٽڻ جو جيڪو ايوريج آهي اهو ڏاڍو ٿي ويو آهي. ان ڳالهه جي پٺيان ها ان ڳالهه جي پٺيان سوچ ويچار ڪري اهو پاڻ ڪيئن ٿا روڪي سگهون. ايز ا وڪيل اسان به ڪوشش ڪندا آهيون ڪي ڪائونسلنگ ڪري اسان ڪمپرومائز ڪيون جيترو ٿي سگهي ڊائيورس نه ڪرايون. ها ڊائرو پنهنجو اهو طلاق نه ٿيڻ کپي هڪ اهو ها ها اهو ئي هاڻي اسان جي ها هيلپ ڪرڻ لاء اسان تيار آهيون. ها thank you ديدي.